الله الله. السلام عليڪم سائين. سائين بابا هيڏي بابا پهتو سائين. الله ڪاڏي بچا سائين. سائين ڪجهه ابا الله ڪندو آباد آباد آباد. گهڻيون چميون نه ڏي سائين، هٿ ميرا. الله الله. ابا راڪ آيو؟ جي سائين. غريب آيو؟ جي. الله الله جي ذات امير آ. الله وڏو آ، الله وڏو آ. الله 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 الله. مٿي اٿ پٽ، مٿي اٿ بابا. اسان درويش آهيون، اسان مولائي فقير آهيون. اسان جي پيري نه پئو، ان جي ذات جي اڳيان جهڪو بابا. الله الله. هي باغڙو تنهنجو آ سائين؟ جي ڀاء، آيون راڪ لک ڪروڙ خرچ لڳا پيا آهن هاڻي. الله. اڇا، معنيٰ ڪروڙين رپيا خرچ ڪيا اٿو، لکين خرچ ڪيا آهن. ها، مزور جو هي هو. الله ڏيندو، الله ڏيندو. ڪنهن کي طاقت ناهي، بندي کي ڪهڙي طاقت آ جو ڪجهه ڪري. الله ڏيندو، الله ڏيندو. بابا درويش آهيان، پري کان آيو آهيان. دعا جا در کليا پيا آهن. اسان جي دعا ئي هوندي آ، اسان جي ٻيو ڪا حيلا وستي ناهي. الله پٽ پهرين ڇو ٿو پئين؟ هر هر. الله الله. مٿي اٿي بچا، مٿي بچا. جي. الله الله. مذاق نه سمجهجانء ڳالهه کي، معمولي نه سمجهجانء، ڳالهه وڏي آ. ۽ ڪنهن سان ذڪر نه ڪجانء، ڪو فڪر نه ڪجانء، هي باغن مان باغ ٿي ويندا. ڪاڏي آهين ٻچا؟ جي. الله. توهان ذڪر ڪيئن پيا؟ ذڪر ته هلندو رهندو. پنهنجو فڪر ڪر، پنهنجو فڪر ڪر هن باغ جو، فڪر ڪر پنهنجي ملڪيت مال جو. پٽ هي تنهنجو باغ صفا پوئتي ٿي ويو آ. الله. واقعي توهان کي خبر پئي؟ الله. هيڏو بيماري لڳي، ٻه ٽي ٻوٽا به سڙي ويا. الله. بي رنگيا ٿا بيٺا آهن صفا. ٻڌو سي، ڳالهه ٻڌي سي ته هليا آيا سي. اسان اهي فقير ناهيون لالچي ڪي وٺڻ وارا، اسان ڏيڻ وارا فقير آهيون، ڏيڻ وارا. ابا هيڏي آ ٻچا، هليو ٿو وڃي، توکي ڪجهه وٺڻو ناهي ڇا ڀلا؟ الله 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 الله. اسان کان دعا وٺ، اسان جي دعا ٻيڙا پار ٿي پار. مان توکي دعا ٿو ڪيان، تنهنجو باغ سائو ئي سائو رهندو، گل ئي گلزار، ساوڪ ئي ساوڪ هوندي. ائين هي جيڪي ناليون کيريا سڀ ڍڪجي ويندا، ڇڙو ساوڪ ئي ساوڪ. حق الله، حق الله. پٽ اسان ڪجهه وڙدا ناهيون. ها پٽ هيڏي هوڏي نه وڃ. نه. بس صرف هڪڙو توکي ڪم ڪرڻو پوندو بابا، صرف هڪڙو ڪم. الله. اسان لالچ وارا ناهيون. نه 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 نه، تان ڏسڻ ۾ لڳو. الله پٽ صرف اسان کي دعا جي لاء 1000 رپيو يا 500 رپيا اسان کي ڏئي ڇڏ ته وڃي ڪنهن شيء وٺڻي ٻارن کي کارائي تنهنجي لاء دعا ڪنداسين. پوء ان جي ڪري صدقو ضرور هوندو آ، صدقي کان بنا دعا ناهي لڳندي. اسان وٺندا ڪجهه ناهيون، پر اهي 500 1000 تنهنجو ٻچڙن کي شيء وٺي ڏينداسين، دعا گهرنداسين مدرسي ۾ مسجد ۾. الله ڪندو آباد هوندين، شاد هوندين، ساوڪ ئي ساوڪ هوندين، ساوڪ ئي ساوڪ هوندين. مزورن جا پئسا آهن، پوء هاڻي ڪيئن ڪيون؟ الله. مزورن کي پئسا ڏيندين، جڏهن ڪجهه باغ ۾ هوندو ته ڏيندين، بيشڪ. باغ ۾ ڪجهه نه هوندو ته بيشڪ، مزورن کي بيشڪ، ڇا ڏيندين؟ بيشڪ بيشڪ. همت ڪر، ٻئي هنڌ به دعا لاء وڃڻو آ. منهنجو مطلب آهي جيڪي باغن تي دعا گهرڻي آ. الله. ڏئي ڇڏ ٻچا، نڪرڻ واري ڪيان مان. الله الله. سوچ نه. سوچين ڇا ٿو ٻچا، ڳڻ نه ڳڻبا ناهن، ڳڻبا ناهن. دعا ڪجو بس ائين ساوڪ ئي ساوڪ هجي. پئسا مزورن جا آهن، بس پوء دعا ڪيو هاڻي توهان جي دعا رنگ لائي بس ساوڪ ئي ساوڪ مزورن هجي. کي ته وري به ڏيندين، وري به ملي ويندا. الله ڏيندو، جڏهن اهي تنهنجي دعا ۾ شامل ٿيندا، تنهنجو باغ سائو ٿيندو. اڇا. ساوڪ ئي ساوڪ، گل ئي گل. ساوڪ ئي ساوڪ. الله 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 ڪري، الله خير ڪري. وڃو ٻين کي به ته باغ، منهنجو مطلب آهي ته ٻين جو باغ گهمي ڪري دعا ڪيون. جي هنن جا به گدرا آهن، انهن کي مزو نه آهي، بس انهن کي به توهان جي دعا جي ضرورت آهي. توهان جو مان جيڪو رخ ڏسان ٿو نه، ماشاء الله ائين سڀني جي مان پاڻ سڀاڻي تائين آباد و آباد هوندو. سڀني جي مان جيڪو آهي سو بندوبست، منهنجو مطلب آهي ته دعا جي لاء بندوبست ڪري ڇڏي آهي. توهان جي رخ مان لڳي ٿو بس سڀاڻي بس. چانهه پي ڪري صبح جو. باغ تي چڪر هڻ. جاء ساوڪ ئي ساوڪ هوندئي. اسان کي موڪل آ. الله الله. ڪمال ڪري ويو ڪمال. پير ته سٺو لڳي پيو درويش لڳي پيو هاڻي الله ستائي سڀاڻي الائي ڇا مشورو. 如果不是亲眼所见的话，是万万不敢相信的。哎呦我的妈！ هي ڇا ٿيو ڀلا؟ مان دعا ڪرائي گدرن لاء هي گاهه وڌي ويو آ، ماري ڇڏيائين صفا. هي ڪهڙو فقير هو؟ منهنجي خيال ۾ دعا مان ڀلي ويو آ. هتي چار داڻا هيا، اهي چار داڻا به ويا هليا. لڳي ٿو گاهه تي گهڻي دعا ڪري هو، ان جي ڪري گدرا سيا ويا ختم ٿي. هاڻي گاهه آيو. ڀو هڪ ٻه ٽي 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 30,000 ويا، ٽي کريا لڳا ڏيان.